يار استاد اهو ڪڪڙ ڪا شرمائيندي آهي ڇا ڀلا؟ ڪڪڙ؟ ها ڪڪڙ. ڪڪڙ ڪيئن شرمائيندي آهي؟ اسان اڄ نئون تنهنجو سوال پيا ٻڌون. ڪڪڙ شرمائي ٿي؟ نه ابا ڪڪڙ شرمائي ٿي نه. ماڙي مائي شرمائيندي آهي، ڪا پوڙهي پکي شرمائيندي آهي، ڪو مهمان اچي شرمائيندو آهي، ڪڪڙ شرمائي پئي. نئين ڳالهه تو ٻڌائي ڇڏي يار. ڪنوار به شرمائيندي آهي. ڪنوار به اها مائي ٿي وئي نه بابا. مائي ٿي وئي. پر ڪڪڙ شرمائي ٿي. ڪڪڙ منهنجي گهر 15 20 هڻ هڻان لڳي پئي، نر چڙهيا پيا آهن، ماديون انڊا لاهين پيون، بيدا ٻچا. وٺ وٺان لڳي پيا، شرمائين ته منهنجي گهر ۾ ڪونه ٿيون. ڪلهه هڪڙو سمجهيل همراهه هو. اڇا اڇا. ڪڪڙ کڻي آيو کپائڻ. کپائڻ کڻي آيو صحيح صحيح. صفا سمجهيل پڙهيو لکيو ماڻهو هو. صحيح صحيح. سو ڪڪڙ کپائي پيو، مان به پاسو ڏنومانس. مون چيو ڀلا سيء لڳو پيو آهي، جنوري آهي ڀلا ڪوهي ڪنداسون ته ڪواب. ها ڪواب ڪواب. ۽ پاڻ واري سنگت به اچڻي هئي. ها اچڻي هئي. ابا همراهه مون چيو ڀا گهڻا پئسا آهن؟ چي ڀا ڪڪڙ جا آهن 2000. 2000؟ 2000. ڪڪڙ متاري هوندي ڀلي هوندي. متاري هئي اوڏي مهل ڪڪڙ جو ڪنڌ هن جي هٿ ۾ هو. ڪنڌ هن جي هٿ ۾ هوس ها. ڪنڌ هٿ ۾ هوس. ها. ٽنگون لڙڪي پيو ڪنڌ هٿ ۾ هوس. ته مان چيومانس ڀاء لازمي پئسا ٿو ڀريان ته ڀلا ٿورو ڏسون ته سهي. چيڪ ڪيون ها. چيڪ ڪيون ڇا آهيس. صحيح. ابا ڪڪڙ کي جيئن ئي مون استاد هٿ ۾ ورتو هيٺ ڇڏيومانس. ڪڪڙ ڪنڌ هيئن ڪيو بيٺي آ. معنيٰ هيئن اونڌي لڳي پئي. اونڌي؟ ها. زمين ۾ ڪڪڙ ڪنڌ هنيو بيٺي آ. ها. اتي نواز جهڙو به هو. ها. مون چيو هي ڪڪڙ ڇا ٿي ڪري، هي ڪنڌ به ڪڪڙ کڻي ئي ڪانه پئي. پئسا 2000 وٺي پيو. پئسا 2000 به وٺي پيو، ڇا مسئلو آ؟ مون کي چئي ته اهو هي ڪڪڙ آهي ٻهراڙيء جي، سو هتي شهر ۾ کڻي آيو آهيان، شهر ۾ شرمائي پئي. شهر ۾ شرمائي پئي. ها هاڻي شهر ۾ شرمائي پئي. توکي معنيٰ هو مطمئن ڪري ويو. مون کي مطمئن ڪري ويو، وري تو جهڙي کان اچي پڇيم، مون چيو ڀلا هي ڪڪڙ شرمائي ٿي ڇا؟ هن چيو ڪڪڙ ته ڪونه ٿي شرمائي. هاڻي ان سوال جو جواب ڏي ته ڪڪڙ ڪيئن شرمائيندي آ؟ تو ورتي ڪڪڙ. مان وٺان پيو پر هاڻي ڪڪڙ جو ڪنڌ هيٺ زمين ۾ پيو لڳي. هاڻي پيو توکي شرمائي پئي. ڪڪڙ هوندي بيمار، سائيڪو جي بيمار هوندي، شرمائي پئي. گپ ڪڪڙ ڪيئن شرمائيندي يار؟ جهڙو وٺڻ وارو تهڙو ڏيڻ وارو. ڪڪڙ ڪڏهن شرمائيندي يار؟ مان يار ورتي. رات ڪوهي کارائي مون مهمانن کي. پوء اماري مهمان بيمار ٿيندا سڀ. چريا انهن کي تيڪ ڪونه پيندي. قسم the الله آيو. خدا جو قسم مولا جو قسم تيڪ ڪونه پيندي. بيمار ڪونه مهمان کارائي ٿو. بيمار ماڻهو اڄڪلهه يار ڏسو نه. ڄام خان وارا آيا. ڄام خان وارا وڏو. ڄام خان وارا ايوب پڇو عرفان وارا يار وڃ خوشير وارا وڃ. يار مون کي هاڻي گل وسير کائي ويو. گل وسير مرغي بيمار کائي ويو. الله. ڀلا دوست مان سڀ ڪم جهڙو ڪونهي تون بابا تو جهڙا به ماڻهو جو شرمائي ٿي ڪڪڙ. شڪر آئون ڪونه مون کي ماني کا. ها سٺو آئون به ڪونه هوس. هاڻي ڇا ٿيو؟ هاڻي هن مهمان جي تيڪ ڪونه پيندي. قسم the قرآن هو. قرآن بيمار ڪڪڙ سائيڪو جي بيماري مئل سائين شرمائي پئي. مائي هئي ڪنوار هئي شرمائي پئي. خبرون عقل ته ڪونهي. ڇا ڪيو هاڻي هتي ماڻهو شاهد به اهڙا هئا نه سڄو شهر شاهد هو. هاڻي اهو پئسا وٺي ڪي ڪڪڙ صحيح آ ڪڪڙ شرمائي پئي. هاڻي اڄڪلهه جا ماڻهو اهڙا ڇا مهمان ذرا مري ويا غريب کائي بيمار بيماري ماڻهو ڇٽندي ڪونه هڪ نه ٻي نه ڇڏي ئي ڪانه ڪا. پوء يار مهمان کان معافي وٺان پيو. ٻڌا فون ڪرين فون ڪرين بس فون ڪرين چي بابا هاڻي دوا وٺو وڃي. ها فون ڪرين بس. بس هاڻي معافي وٺون نه هي سامهون آهن پوء. بابا هاڻي منهنجا دوست جيڪي توهان مهمان ٿي آيو ۽ گل وسير صاحب ۽ وڏيرو ايوب پڇو صاحب ڄام خان صاحب دريا خان مري صاحب ۽ گلشير مگسي صاحب عرفان گوپانگ جيڪي به دوست اسان معافي بابا جهولي اٿو بادشاهه پير جي غلطي سلطي ٿي آ ته معاف ڪجو. پر هي ته چريو، هاڻي ڪڪڙ به شرمائي، بيمار ڪڪڙ، هاڻي دوا وٺو وڃي. شاهديون ڏنيون نه اهڙن. شاهديون ڏنيون، هاڻي مهمان. مون کي ڪهڙي خبر آهي، هاڻي منهنجو هاڻي. توکي عقل آيو ئي ڪونه. ٻاهراڙي ڪڪڙ لازمي شهر ۾ شرمائيندي آهي، هاڻي منهنجو. بابا معافي وٺو، هاڻي هٿ کڻو. بابا معافي، معافي. قرب ڪجو ٻيلي، هاڻي ٿي ويو، هاڻي انجاني مان مون ول ڪانه هئي، ساهه هوس پر ڪنڌ هيٺ هوس. بس بس بس. اوڪي ڪري بابا، مهرباني.